الصلاة حي على الصلاة حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وقادا وأنزلنا من الموسرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب ترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال ثوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر
المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والنازعات غرقا والناشطات نشطا والصابعات سبقا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دعاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. الله أكبر.
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أصبحنا وأصبح الملك لله رب العالمين. اللهم بك أصبحنا بك نحيا بك نموت وإليه النشور. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب اجعلني مقيم الصلاة من ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي والمؤمنين يوم يقوم الحساب. اللهم حاسبني حسابا يسيرا. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك من سواك. قال الله تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين.
إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعت قالت رب إني وضعته أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. आप कह दीजिए कि अगर तुम अल्लाह से मोहब्बत रखते हो तो मेरी ताबेदारी करो। खुद अल्लाह से मोहब्बत करे, खुद अल्लाह तुमसे मोहब्बत करेगा और तुम्हारे गुनाह माफ़ फरमा देगा और अल्लाह बड़ा बख्शने वाला मेहरबान है। आप कह दीजिए कि अल्लाह और उसके रसूल की इताअत करो। आप कह दीजिए कि अल्लाह और उसकी रसूल की इताअत करो। अगर ये मुँह फेर लें तो बेशक अल्लाह काफिरों को दोस्त नहीं रखता। बेशक अल्लाह ने तमाम जहां के लोगों में से आदम अलैहिस्सलाम, नूह अलैहिस्सलाम और इब्राहीम अलैहिस्सलाम के ख़ानदान और इमरान अलैहिस्सलाम और उनके ख़ानदान का इंतखाब फरमाया और ये सब आपस में एक दूसरे की नस्ल में से है और अल्लाह सुनता और जानता है। जब इमरान की बीवी ने कहा क्या है मेरे रब, मेरे पेट में जो कुछ है उसे मैंने तेरे नाम आज़ाद करने की नज़र फरमाई है, तो मेरी तरफ से कबूल फरमा। यकीनन तू खूब सुनने वाला और पूरी तरह जानने वाला है। जब बच्ची को जना तो कहने लगी ऐ परवरदिगार, मुझे तू लड़की दी है। अल्लाह को खूब मालूम है कि क्या औलाद हुई है, लड़का या लड़की। नहीं, मैंने उसका नाम मरियम रखा है। यानी इब्न की जो अहलिया हैं उन्होंने ये मैंने सैयदना मरियम अलैहिस्सलाम को जना है, मरियम अलैहिस्सलाम पैदा हुए, यानी ईसा अलैहिस्सलाम की अम्मा वालिदा। मैं उसे उसकी औलाद को शैतान मरदूद से तेरी पनाह देती हूँ। यानी औरतों के अंदर भी इस तरह से क्या अल्लाह तबारक व तआला यानी ईमान का, इस्लाम का और नेक पारसा औरतें थी। ये सब क्या है, ఇది ఏమంటే తెలుగులో చెప్పాలంటే అక్కడ బైతుల్ ముఖద్దస్లో ఇప్పుడు యుద్ధం జరుగుతుంది కదా, అక్కడ ఇమ్రాన్ అలీస్లాం అని ఒక ఇది ఉన్న దాంట్లో ఆయన భార్య అల్లాహ్ తబారక తఆలా మరీం అలైహిస్సలాం ఇచ్చినారు. అంటే కడుపులో నాకు కొడుకు ఉందో బిడ్డ ఉందో కానీ దీనికి నేను మంచిగా పోషిస్తానికి అల్లా మార్గంలో ఇస్తా నేను అని ఒప్పుకుంది ఆమె. ఆయన కొడుకు బిడ్డ పుట్టింది. ఎవరు? మరీం అలైహిస్సలాం. అంటే ఈసా ప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం వాళ్ళ తల్లి. అంటే ఇట్లా అంటే ఇప్పుడు అల్లాహ్ తబారక తఆలా ఇట్లా ఏం చూపిస్తున్నాడంటే నేను
బిడ్డనే కానీ కొడుకు కానీ ఆ కడుపులో పుట్టించింది నేనే. అది ఫస్ట్ నేను ఇది చేసేసినాను. ఎవరికి బిడ్డ పుట్టాలా, ఎవరికి కొడుకు పుట్టాలా, ఎవరికి ఎంత సంతానం ఉండాలా, వీధి అల్లా తబారక వ తఆలా అది మా చేతిలో ఏం లేదు. అందుకోసం అల్లా తబారక వ తఆలా అని మంచి అది ఆ అమ్మకి అల్లా తబారక వ తఆలా మరియం పుట్టిన తర్వాత ఆయన బాగా సేవ చేసి చాలా ఇది ఉండే అల్లా మార్గంలో చేసేది ఏ లేకుండా. వాళ్ళు చాలా మంచి ఉంటారు, వాళ్ళు చాలా ఇది ఉంటుంది. మేము అట్లా అనుకుంటున్నాం కానీ చాలామంది బాగుంటారు. అట్లాగే మా సయ్యదనా హాజర్ అలైహిస్సలాం ఇబ్రాహిం అలైహిస్సలాం భార్య, ఆయన చాలా మంచిది. అని ఆయన వాళ్ళ ఇబ్రాహిం అలైహిస్సలాం చెప్తే ఆయన ఏం చెప్తే వినింది. ఆమె అల్లాహతో చాలా ఇది చేసేవాళ్ళు, ప్రేమించేవాళ్ళు. ఆడలు కూడా అల్లాహతో చాలా ప్రేమించేవాళ్ళు. ఇట్లాగే ఇప్పుడు సయ్యదనా మరియం అలైహిస్సలాం పుట్టిన తర్వాత అల్లాహ్ తబారక వ తఆలా వాన కడుపులో పెళ్ళి కాకుండా, పెళ్ళి కూడా కాలేదు కానీ అల్లాహ్ తబారక వ తఆలా పెళ్ళి కాకుంటే కూడా సయ్యదనా ఈసా అలైహిస్సలాంకి పుట్టించినారు. వాన ఆ అమ్మ నేను మంచి ఆమె, నేనేం చెడ్డ పని చేయలే, అల్లా నేను నా కులంలో వాళ్ళు ఏమనుకుంటారు, నాకు చాలా తప్పు చెప్తారు కదా అని చాలా ఏడ్చింది ఆమె. కానీ చేసుకుంది. చేస్తే కూడా నువ్వు ఏం భయపడవద్దు, ఈయన ప్రవక్త అవుతాడు. ఎవరు? సయ్యదనా ఈసా అలైహిస్సలాం. ప్రవక్త అవుతాడు, నువ్వు ఏం భయపడవద్దు. చిన్నప్పుడు ఆయన పసిపిల్లోడు